format de la conférence de presse, c'est un point d'ordre et remettre les choses à leur place. Maintenant, on va faire les journaux. Ils ont des idées. Salam alaikum ya jama'a, marhaba bikoum. En commençant par la présentation des membres du conseil d'administration, M. Tafat, M. Agrib Omar, M. Haddad, M. Zinir, M. Noir, et Madame Kunta, et M. Omar. Voilà, c'est bon. Et Lyouma, c'est juste pour répondre, bon, vous avez lu dans tous les journaux les très publications des médias qui se vendent sur les WANA. Commençons par les faits. Premièrement, les déclarations intempestives de ce pseudo-président. Deuxièmement, se parachuter comme président du MCA. Troisièmement, retirer le cible du club à son attaque. Quatrièmement, l'illégalité de ce prétendu président du CSA. Cinquièmement, le signe du MCA a été protégé par l'INAP en 2009 par moi-même en tant que président du MCA. Alors je ne vois pas qu'aujourd'hui, ce prétendant-là, Anaya, j'ai protégé la PAC et il demande de l'argent au médias, etc., à la Sonatrach pour lui verser 3,2 milliards chaque année. 32 milliards chaque année. 2 centimes. 2 centimes. Il y a qui fait le tour actif sur 4 ans. Et avec un autre actif pour le retard. 3 ans. Avec 2013, 4. Je ne vois pas cet AG-là, il n'a jamais été membre de l'AG, il prétend être président. C'est un petit peu bizarre, et puis il fait son art. Et je ne comprends pas, il fait tout pour saboter un petit peu le Mouloudia et le passé du Mouloudia. Et là où le bas blesse vraiment, c'est qu'on voit les créatures du Mouloudia, le harom, et puis je ne sais pas comment, et puis les gens ils sont là, ils sont contents de voir au Sharaïd mais nous, c'est juste pour nous la vérité, c'est une triste vérité, mais c'est la vraie vérité. Monsieur Lenoir, il est là, il ne pourra jamais toucher le cycle du Mouloudia parce qu'on a enregistré en 2009 et ça va sur 10 ans. Tout le monde le sait. وماذا je passe la parole au maître باش هو يفهم. C'est une réunion qui était programmée pour le 1er novembre. On passe derrière là, parce que les conditions n'étaient pas réunies là où on nous avait situé. L'endroit avec ma jeunesse, je m'en suis à Mouloudia. Alors, la réunion est le 1er novembre avec Lyon de pour nous. Donc, ce qui s'est passé entre le 1er novembre ou Lyon, c'était hors sujet. Mais on va y revenir. On va y revenir parce qu'il est nécessaire d'en revenir. Alors je dis, M. Amro, en tant que dernier président du CSA, je passe la parole à M. Sdak pour qu'il nous dise comment ça s'est traduit. Il a dit les 150 bonhommes, les truffes, le Mouloudia, le Taha. Il fait un jma'a. La parole est à M. Zedek. Allez. أنا يقولوا les gens تاع المولودية هونيك مطايشين كل واحد من جهته. Je voulais réunir la grande famille du Mouloudia. Et on a essayé d'incorporer ces gens-là. Mais ces gens-là sont sortis avec la plus haute trahison qui puisse exister. Et leur but était bien avéré. C'était de s'accaparer du Mouloudia. Et moi, j'avais fonctionné d'une façon claire et honnête. Ajoutez à cela que le club dispose d'un règlement intérieur. Pour faire partie de l'Assemblée générale, il y a certains critères qu'elles doivent être remplis. Et jusqu'à aujourd'hui, ces critères-là n'ont pas été remplis par les membres qui devaient intégrer l'Assemblée générale. Alors, ce qui fait que l'Assemblée générale qui a été faite est pleine d'irrégularités. Et les instances
de l'État algérien ont été induits en erreur, commençant par le drague d'Alger, sous l'influence d'un certain Mohamed Ismail, qui est responsable de l'habitat au niveau de la wilaya, qui a influencé le drague pour l'obtention de l'agrément. Et de là, le wali d'Alger a accepté l'agrément. Mais il est non conforme au règlement intérieur du club. Le club, c'est pas Zdak, c'est pas Mohamed, c'est pas Qaddor. C'est un règlement intérieur rédigé par les membres de l'Assemblée générale. Alors, je m'adresse au pouvoir public, qu'on rétablisse la vérité. C'est-à-dire d'annuler l'Assemblée générale, de retirer l'agrément et d'ouvrir une enquête. Et moi, je suis prédisposé à répondre devant toute convocation des institutions de l'État de mon pays. Et si j'ai commis des impairs, j'en paye les conséquences. Abstraction de tout ça. Moi, je suis un Mouloudien. Moi, je suis un Mouloudien. Anna Zenner, qui est là présent, j'étais dirigeant quand il était joueur. Zenner, ما كانش ماتش وين ما يشوفنيش وين ما مي عمي حماد هي حبت تقول لك باللي كي كان الكونفلي انت راح تكلم الناس باش تدخل. لا سيتي فيريتي سيتي فيريتي عمي حماد حنا رانا هنايا سيتي فيريتي عمي حماد اسمع لي عمي حماد حنا كنا ما حنا صحاب كنا ما تفاهمناش على حاجه انت رحت لقيت هاد راموفاز كاع طميتهم بالزبطه وجبتهم ولاو يهضروا ويقولوا لك نحيو السجن. شكون هو في المولوديه؟ انا عمر ولا دبراميه كان نعرف بلي سبقني في المولوديه عمره ما كان لا من 70 من زدت انا وجيت ما عمره ما كان في المولوديه هذا جواب فيها او عيب دوك هو طم الناس هذوك جابوه ويقول لك باللي اكس ولا يقال عطاو لا كريمو ولا ما يهمناش اليوم راه يهضر ويقول نحي السجن والنحي لي كولا تاع اسمح لي عمي والنحي لي كولا تاع المولوديه. شكون هذا هو؟ شكون هذا السيد هذا؟ شكون هو في المولوديه؟ فهمت شكون هو في المولوديه؟ فهمت شكون هو؟ كمل. مي هي واش حبت تقول لك تقول لك فوالا باللي اكوز دو كونفلي بصح هاد الناس واحد ما باري لهم واش قال عمي احمد طافان هاد الناس باش يدخل المولوديه حنا هاد السياسات كانت اون 2008 في السوناطراك هكذا فيها 42 بنادم. هاد الناس وراه فيهم هاد الانسان حنا فينا وراه فيهم 42 واجدين. حنا عمرنا ما درنا حنا قلنا مولوديه راه في السوناطراك لاباس عليها تهنينا هكذا كيفاش سي بوخر من السوناطراك وبراهميه هذا اللي سوناطراك مكريه 3 سيكسيون هو كريه 25 سيكسيون هما يغمسوا كاع الفوكاس ويعرفهم كاع الناس باللي كاع بلا طايبه كاين حتى حاجه. يعني الناس كاع تعرفوا وانا نقول لهم هما يعرفوني بلي نقول لهم في وجههم في الزنقه وين يعرف باسكو سي لا رياليتي. وهاد السوناطراك ما عندها حتى حق باش تهضر مع هاد الناس. سوناطراك تحب تهضر معنا حنا هما صح حنا هما لي مومبر حنا لي مومبر فونداتور تاع الكتاب. مسيو عمروس نعم j'interviens justement, c'est très important. Sonatrak دوكا كي راح المولوديه راح لسوناطراك في دوكيمون واش كان براميه ما كانش سي بوسيبل. لا اسمح لي سيدي شوف حنا الكونساي دادمينستراسيون فيه زنمير فيه كذا فيه عمروس فيه حسن طب سوناطراك ديكوسيت معاكم حنا اللي مدينا حنا اللي عطينا حنا والسيكل هذا في لينابي واش قال السي عمروس حنا هذا خلصنا عليه اون 2009 تسمى 10 وحتى 2019 10 سنين والسيد هو يتكلم عليه. وي اني يوم Avec dans la puissance là, les papiers. كان الكورة انا C'est pour ça que j'ai dit je passe la parole. واش قال مسيو حداد قال باللي فوالا لي 40 juin 2008 avec 45 membres 44 membres. Il y a eu le conflit entre M. Zedak et M. Amros pour la présidence, après le retrait de confiance du président Amros élu en juin 2008. En 28 février 2012, M. Zedak a eu gain de cause, ou Jab l'agrément. Après, l'Assemblée générale, où il زاد 80 دولار. أنا من الجانب القانوني لما نشوف شروط
شروط تاع الانضمام للجمعيه العامه تاع المولوديه، نقول انه فيه تزوير فو يوزاج دو. علاش فو يوزاج دو؟ لانه الارتيكل 11 دي ستاتيو تاع المولوديه بيان بريسي. ان ممبر باش يجي ويطلب الانضمام للجمعيه العامه للنادي لازم تكون شروط. اولا اون دوموند ايكريت، طالب خطي. اسكو واحد من لي ممبر هادو لي اكطويلمون راهم يقولوا حنا السياسه، اسكو واحد فيهم قدم مسيو زيدك ديرني بريزيدون طالب خطي اللي كيدير Ça, c'est important. هذه نتحدى اي واحد، نتحدى اي واحد فيهم يبين لي طالب خطي موجه للرئيس يقول له راني نطلب الانضمام للجمعيه هذه. ومن بعد كاين شرط واحد اخر سي دو باريناج 3 ممبر دو لونسيان لونسيان ديريكسيون باريني بشاك مون، قال انا هذا يضمن فيه يجي معليش. ومن بعد يقدم ملف كامل للمكتب النادي لدراسته. لو بيرو يليتودي لا دوموند داديزيون ومن بعد يدير ان بي في، قال هذا السيد هذا نقبلوه ولا لا. اونسويت يطلب انعقاد جمعيه عامه استثنائيه، نقول استثنائيه لانه راح نجيبوا ناس جدد نضموهم للجمعيه. ومن بعد الجمعيه العامه الاستثنائيه تقرر، قال مسيو براميه حاب ينضم، تفضل اخي يجي، قال ستا نوفو ممبر حاب ينضم، خلطنا واش رايكم؟ واش راح تقدم؟ ها واش راح تقدم؟ واش راح تقدم؟ قابلين؟ نعم بالصوت. لاسومبلي جينيرال كي ديسيد ريان لا يتي. حكمنا الليسته لونسيان ليست القديمه اللي فيها 40 رجعناها 120 ودفعناها للدرك. ولي زانستونس اون بلي اون كونسيديراسيون هاد لا ليست هادي يا اخي في خلق صريح للقوانين. حنا درنا تظلمات للوالد، درنا للدي جي اس، درنا للمينيستر، درنا بارتو تظلمات. شوف لي ستاتيو 2 ans في لي ستاتيو بليس لو ريغلومون انتيريور il faut qu'il soit يكون في المكتب التنفيذي au moins une année. تسمى 2 ans comme membre et une année comme membre du bureau exécutif. باش يولي ممبر لاسومبلي. باش يولي membre de l'assemblée. Il peut postuler président. En plus كاين un autre Parce que on met ces conditions. Jamais. L'assemblée a été faite en mois de février ou l'assemblée l'élective dira au mois de juin. Même avant que l'assemblée générale اللي تصادق على الناس هذو اللي ينضموا تجتمع، لابد على العضو هذا يخلص لي كوتيزاسيون. اسكو واحد فيهم خلص لي كوتيزاسيون؟ اسكو مسيو براميه قبل ما يولي بريزيدون اسكو لا بي سي كوتيزاسيون؟ نو. لازم ما يخلصش. 4 mois. كاع ما يخلصوش. مالا الانتخابات كاين ان ارتيكل في الستاتيو اللي يقول لك لا ينتخب ولا ينتخب الشخص اللي ما يخلص لي كوتيزاسيون لا با دروا ديلير كالكان ودو يقول لك انايا انتخبوا عليا. هذه هي القوانين تاع الجمهوريه في المولوديه راهم عابسين عليهم. هذه هي علاش انا لاحقين للحاله اللي رانا عليها حاليا. C'est ça le problème. On a introduit des actions en justice. Oui, j'ai introduit une action au niveau du TAS. J'ai درنا قضيه au niveau du TAS. درنا قضيه au niveau du TAS. هكذايا لحد الساعه مازال ما فصلوش فيها. صافي une année et demie. par rapport à l'âge ou لا جي par rapport للشيء اللي راني نقول فيه. Les 2 ans membres. Monsieur Zedek, comme ancien président, il a introduit une action au niveau du TAS اللي يطعن في الجمعيه العامه اللي انتخبت مسيو ابراهيميه. وين؟ باسكو عنده لا كاليتي تاع ممبر اي اونسيان بريزيدون، باسكو نحاوه هو وداروا مسيو ابراهيميه. الوغ كو مسيو زيدك كان يوجد في الجمعيه العامه الانتخابيه، دار لو بيلون مورال فينونسي لاسومبلي جينيرال الى يوليكوتيس، درناها في اوت 2013. هذا وين لاسومبلي جينيرال صادقت على التقرير المالي والادبي تاع مسيو زيدك. هكذا وكان يوجد الانتخابات تاع الجمعيه العامه الانتخابيه تاع رئيس الجمعيه العامه. اليوم فهم كل شيء. كنت نحي السيف. شكون انت؟ روح حوس على خدمه هذوك انت نعرفهم، انا نعرفهم كاع. روح حوس على خدمه ونقول انا مسؤول تاع صوتك، احنا نبلعوا صوتك باش تهضر معاها.
عندهم حاجه يجوا يهضروا معنا حنا اللي دينا مولود ديال الصوره. وهذو الناس الشعب كاع الشعب الجزائري كاع الشعب الجزائري كاع يعرف براميه ويعرفوا ليزيستوار كاع ويعرفوا كاين هنا ناس كيعرفوا ليزيستوار ويحكوا لهم ليزيستوار تاعو هو وتاع الناس اللي معاه. هذا واش حبيت نقول لكم. لكن اسمح لي مسيو بنوار. تفضل. يعني ما كاش واحد انا منهم عطاني فاك يقابلني سواء ديريجون اونسيان ولا نوفو. Je suis là par amour de ce club. Ce club doit être respecté. Alors, ما يردوش الكلاب بس الكلاب قاعد دارهم كلاب المدير قاعد دارهم كلاب حبوا يردوه بس حطهم كي يغرى دي زوم تاع الصح فهمت كي باسكو انا جيت لهنايا peut-être je suis en conflit معاهم peut-être j'étais pas d'accord aussi في la gestion je l'ai dit j'ai dénoncé toujours dénoncé mais j'ai jamais insulté l'homme jamais طيحت l'homme mais j'ai toujours dit la gestion c'est une catastrophe. J'ai toujours défendu l'intérêt de mon club et en aucune fois, même si des propositions ont été faites intellectuellement pour avoir le poste, j'ai toujours refusé. Pour montrer que le Mouloudia, elle a une valeur. Elle a une valeur. Aujourd'hui, on a un de faire. Je parle en tant qu'enfant du club. J'ai joué que la trêve du Mouloudia. Mais ce soir-là, le canal n'a plus de Mouloudia. Un dirigeant, il y a les facs. Même en tant que joueur, je donnais. Parce qu'il y avait des moments très difficiles. La réforme, où les primes et tout ça, elles étaient à la fin les points où il y avait, alhamdoulilah, certains qui كانوا مازال يحبوا الكلاب. Donc aujourd'hui, je suis là pour dire à ces gens-là, en tout le respect que je dois aux hommes, arrêtez. قلت لك mademoiselle qui signe بالاخر finalement je regrette d'avoir signé vous me retirez comme actionnaire parce que moment où je l'aurais معاهم في الريونيون كانت المدير ما يصرالهاش واش صاير parce que elles me connaissent je défends نعرف كيفاش نديفوندي الكلوب la seule chose que je regrette c'est d'avoir démissionné non d'avoir cédé tes pas cédé mes pas en pensant au lendemain في الجورنال je peux mourir tranquille موديا بين الدين الحمد لله financièrement موديا بين الدين يا رب العزيز qu'est-ce qu'on demande de plus هذا مبدا خلوهم عطوهم الطون يخدموا عطوهم الطون هذا عندهم 6 شهور الموديل existe depuis نهار la réforme غير الديفيكولتي غير لي بروبليم aujourd'hui هذا السيد يدوموندي 32 مليار يا حبابك هذا تعطيو 32 مليار باش يقضيو السير باش المدير و 32 مليار وين راح يديهم؟ باش يصرف واش يصرف وهاب ما نخبيوش وهاب التصرف ربي يصبحني خليني نقول ربي يصبحك تقبل تقول لهم ها خويا نقضيو 32 مليار هذوما كومون كيف جوستيفي يجيو براميه والتركي والجربوع وهذوك هما باسكو هما هاد الناس ما يخدموش انت حمادو يفو دير لا فيريتي وهاب هذا حمادو جوار واش يخلصوه داروا تيليطون اليوم يهضر على السلطات ولا يهضر على حاجه اخرى هو قال لك تعطيهم 2 مليار في العام ويعطونهم من 2010 تسمع حب يقول هذا ما كفاش واش دا ما كفاش كاع واش دا واش يديروا بهم باش يزيد بهم بعد السيق يقعد المولوديا سامحني يقعد المولوديا السيق يعني انا بيدو السلطات تعطي لهم السيق يقعد المولوديا هذوك الدراهم هذوك باش يخدموا بهم واش لي ريسيبسيون لا عندهم وهاب اسمعني زعيزك وهاب دوك حنا كيما قلت لك نتعرف ما نخبيوش وهاب انت تعرفهم ان بار تعرفهم مليح واش راني هنايا بصح هما كيفاش يديموندي 32 مليار انت دوك هاي بوزي شكون كاين تما حبيش هذه راسي ما فهمتنيش شكون تما ما فهمتش مقصودي هاد الناس ما يجيبش الحق هو انا يا فاسيلكم نبقى فاسيلكم ما يزيدش الحق المولوديه هذه وسلطه نقولها ونعاود ما عندها اوكان ضربه تهضر معاه احنا هما السياسه كان دوله
كاين رئيس حكومه، كاين رئيس دوله، كاين مينيستر وزير الداخليه اللي جا جديد، كاين الولي اللي جا جديد. على كل حال يا خويا كاين حنا دوك نديرو بريال هادو وشوفوا يا خويا لا عندنا حق، الله يبارك ما عندناش حق، ما عندناش حق. هاد السيد ما اكزيستيوش باراشيتيست. هاد الناس يحوسوا عمرك يحوسوا باش يدخلوا باش يخلصوا باش حتى ما كان ما يحوس حتى على وهاب لا على عمر حتى على واحد. عمر الحق راهو في المولوديا لازم تبقى الناس نظرة. Bien sûr, dis bien sûr. Si on est là, si moi personnellement je suis là, c'est parce que nous sommes pas de soins. Et ben tu vois, c'est pas question. حبوا يديروا لي راه اللي صارت اللي فاتت. Il n'est pas question que le moulodien, s'il y a des moulodiens qui se lèvent tous, ça c'est important. qui se lèvent tous contre شنات هالشعب لا ينوض. un rêve تاع 40 personnes واش حرام وهاب كلام واقف باش تسمع الناس كاع كيما نعرفهم. اسمعني عمرو دقيقه عمرو، الناس كاع تعرفهم كيما تعرفهم. الشعب كاع تاع المولوديه والشعب الجزائري هاي نجيبهم ان بار نحطوهم في الطبل يعرفوهم كاع. عندك واش يحب يقول كي تنحي السجن انت كي تنحي السجن ولا واش يحب يقول المولوديه تروح للريجيونال تولي اماتور يا واه ايش واش اللي فاهم يتسمى هذا هو حب الفريق. حب الفريق عندك دراهم. انت برهنيه وين جاز كاع وين جاز كاع لا ياك تشوف كان كونتر الدوله كان كونتر كل حاجه لا خلي حتى حاجه شبيه دير كلش دوله جزائريه. قلت عشان ما تديروا نسيتو قلت لهم يا ناس يا دوله خافوا ربي. هذا السيد يا كان كونتر الدوله ويقولوا من الوطنيه. انا تيقول الوطنيه انا مع بلادي انا باين. مين تقول على الوطنيه اللي عندك؟ انت كنت الدوله حبيت تخرب البلاد وعندهم لي بوست ويهضروا ويخدموا كذا. عيب انا نقول ونعاود نقولها باللي صوالح راك ما عندها اوكان ضروره باش تهضر معاه. احنا لي مومبر تاع السياسه وحنا الكونساي دادمينستراسيون اللي دخلنا المولوديه للصوالح. وهاد الناس يسمى يمثلوا الا انفسهم. وكاينه حاجه وحنا قلت لك باللي نديروا البريمير مينيستر بريه هاد اليومين ووزير الداخليه والولي درجي وباذن الله ياخذها بعين الاعتبار تاعو ويشوفها باش نحلوا المشكل هذا ما كان. ملي يكون حتى الفوق حاوزوهم يزونفلونسيو لا ديريكسيون تاع الولايه باش يحوسوا الدراري. لا عندي نقولها انفلونسي لا ديريكسيون تاع الولايه يحوسوا الدراري مسطال ما ينطرينيوش ما عندهمش فين ينطرينيو ويزونتي طول دوميسيلي تما في فرعانيه.